انصاف تلہل ونہار ولیم وافضاب قیدو وناصراو ودلیلو آئین حتاو تسکنہو ارزکتو ان وطمتہو فیہاو طویلا یا رب الحسین بحق الحسین اشفے صدر الحسین بظہور الحجت القائم علیہ الصلوۃ والسلام اللہ چودہ دی عزت واسطے ذکر پاک قبول فرما تو سید دار مومن مومنات دا اس پاک ذکر تے ٹرایا میں کہ ڈپٹی میں تو پہلے جتنے پڑھ گئے میرے با جتنے مولا دی عزت دار مداخر پڑھ سن سارے دی حاضری قبول فرما مالک بیمار کربلا دا واسطے خان امان علی خان مالک مکمل شفا عطا فرما مالک قائد دین دا واسطہ میرے بھائی نعیم عباس خان بھٹا صاحب دے مالک رزق بخت عزت چ مزید ترقی و کامرانی عطا فرما مالک اول آخر دعا صبح شام دعا ہر نماز دعا ساڑھے بارہویں ہادی حجت اللہ عین اللہ بقیت اللہ بارہویں بادشاہ دا جل ظہور فرما اسا سارے نو زیارت قابل بنا رحمت کے یار رحمین اللهم صل على محمد وعلى محمد کوشش کرو اوجی صلوات تلاوت فرما عظیم عبادت ہے معصوم دا فرمان ہے جڑا بندہ ساتھ خلوص نی نہ درود پڑھ دے او بندہ فشار قبر تو محفوظ راسی اوجی صلوات کرو اللہ صل على محمد نعرہ تکبیر بنیاد خالق دا نام بلند ہے اللہ بہت بڑا کریم ہے اللہ ہوئے جن چودہ معصوم سجدہ کی اللہ بہت بڑا کریم ہے سارے یک زبان ہو کے باواز بلند نام چاہو نعرے تکبیر نعرے رسالت نعرے حیدری اسم اعظم ہے جنت بلند کر کے حیدری حسینیت یزیدیت اہل بیت دشمن تلانت عزت جناب سیدات اکھا بند کر کے اوچی صلوات پڑھو ماں صلی اللہ علیہ وسلم میں کل بھی عرض کیتی آئی پہ بلا فس امام نے مننا لے آئیں یہ فاس لفچ نہیں ہونا چاہیے جڑے بندے پیچھو بیٹھن تھوڑا جی اگر آوے سو تھوڑی مہربانی ہے جڑے ادو بیٹھن ادے آوے سو اوہی نووے بے زاکر ادے وے دوے دا زاکر مچھے پیمن آ جاؤ سائیں بسم اللہ کرو ادھے آ جاؤ تھوڑی زندگی دراز ہوئے بھائی جان تو سمی تھوڑا تھوڑا مہربانی کرو آ جاؤ اگاں اللہ تھوڑی زندگی دراز فرمائے آسا جو تھوڑے واسطے اتنا سفر کرتے ہیں حیدری اللہ مولا تھوڑا ٹرایا قبول فرما اللہ مولا تھوڑے پتران نمازی اور زوار بنا ہر ممبر دعا ہے جی آزاداران دے بچے وس دے رہا میں اللہ تھوڑی زندگی دراز فرما اے اجازہ جی میں مجلس پاک دا غاز کر جناب علی مرتضی حسنین دا بابا تواڑت میرا پہلا امام جناب علی مرتضی مادی جھولی چ بیٹھن سن دے تو بیٹھے ہو سن دے بیٹھے ہو یا میں قبرن کلا سنائی نہیں بڑی مہربانی تھوڑا تھوڑا بولے کرو اللہ تھوڑی زندگی کرے جناب فاطمہ بنت اسد اللہم صلی اللہ محمد و آل محمد انہاں دی پاک جھولی جناب علی مرتضی بیٹھے ماں دے پاس میں کہتا اماں آج میں تازہ کھجور کھاونی ہائے ہائے تھوڑا چپ کرن تو صدقے ذاکر تو ذاکر ہوندا تو سب مومن ہی مومن ہوندے ہو اللہ تھوڑی زندگی کرے ٹھیک ہے جی آج میں تازہ کھجور کھاونی بی بی مسکرائی علی علی موسم نہیں موسم نہیں نو کراں موسم نہیں رت نہیں ادے اماں اماں تینو نہیں پتا میں علی ہاں آہا کیا بات ہے بھائی ہن سمجھو سارے ہن سمجھو بھائی مل کے بولو سارے حیدری موسم نہیں علی موسم نہیں رت نہیں ادے اماں موسم سے تو ہر چیز مل ویندی ہے موسم سے تو ہر چیز اماں نہیں نہیں میں ہنے کھاونی میں ہنے تازہ کھجور چاہیے بی بی فرمایا گل سن لے علی موسم نہیں رت نہیں بچیاں والی گلاں نہ کر
ਹੁਣ ਜਿਹੜੀ ਅਗਲੀ ਸਤਰ ਬਾਬਾ ਜੀ ਬਾਬਾ ਅਮਰ ਰਜ਼ਾ ਹੋਰ ਵੀ ਜਿਤਨੇ ਅਜ਼ਾਦਾਰ ਜਮਾ ਹੋ ਨੌਕਰ ਦੀ ਸਤਰ ਤੁਸੀਂ ਸਮਝਣੀ ਹੈ ਬਈ ਜਿਵੇਂ ਲੈ ਆਖਸ ਨਾ ਅਲੀ ਬੱਚਿਆਂ ਵਾਲੀਆਂ ਗੱਲਾਂ ਨਾ ਕਰ ਮਾਂ ਦੀ ਝੋਲੀ ਚ ਉੱਠਣ ਸੱਤ ਕਦਮ ਚੈਨ ਮਾਂ ਦੇ ਪਾਸ ਵੇਖ ਅੰਮਾ ਖਜੂਰ ਦੇ ਨਾ ਦੇ ਪਰ ਅਲੀ ਨੂੰ ਬੱਚਾ ਨਾ ਸਾੜ ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਭਾਈ ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਹੈਦਰੀ ਪਰ ਅਲੀ ਨੂੰ ਬੱਚਾ ਨਾ ਸਾੜ ਅੱਛਾ ਅੰਮਾ ਮੈਂ ਤੇਰਾ ਵੀ ਇਮਾਮ ਪਤਨੀ ਯਾਰ ਮੈਂ ਕਿਹਾ ਪੜ ਗਿਆ ਹੈਦਰੀ ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਸਰ ਅੰਮਾ ਮੈਂ ਤੇਰਾ ਵੀ ਇਮਾਮ ਮੈਂ ਆਪਣੇ ਪੁੱਤਰਾਂ ਦਾ ਵੀ ਇਮਾਮ ਪਿਓ ਵੀ ਹਾਂ ਇਮਾਮ ਵੀ ਅੱਛਾ ਜੀ ਅੰਮਾ ਇਹ ਦੱਸੋ ਤੁਹਾਨੂੰ ਕੋਈ ਬਚਪਨ ਦਾ ਵਾਕਿਆ ਯਾਦ ਹੈ ਮੈਂ ਬਿਲਕੁਲ ਤਾਰੀਖ ਪੜ ਰਿਹਾ ਬਾਈ ਅੰਮਾ ਤੁਹਾਨੂੰ ਕੋਈ ਬਚਪਨ ਦਾ ਜੀ ਬਿਲਕੁਲ ਯਾਦ ਲਈ ਮੇਰਾ ਛੋਟਾ ਜਿਹਾ ਸਾਨਾ ਹੀ ਮੈਂ ਆਪਣੀ ਸਹੇਲੀਆਂ ਦੇ ਨਾਲ ਇੱਕ ਦਰਿਆ ਤੇ ਸੈਲ ਕਰਨ ਵਾਸਤੇ ਤੁਰ ਪਈ ਨੌਕਰਾਂ ਬਾਬਾ ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਬਾਈ ਦੁਆਵਾਂ ਮਿਲ ਰਹੀਆਂ ਨੇ ਜੀ ਮੈਨੂੰ ਨੌਕਰਾਂ ਸੈਲ ਤੇ ਤੁਰ ਪਈ ਸਹੇਲੀਆਂ ਮੇਰੇ ਨਾਲ ਤਰੀਕਾਂ ਦੀ ਸੱਤ ਅੱਠ ਸਹੇਲੀਆਂ ਨਾਲ ਬੀਬੀ ਦੇ ਨਾਲ ਅੱਠ ਸਹੇਲੀਆਂ ਤੇ ਜਿਹੜੀਆਂ ਮੇਰੀਆਂ ਸੱਤ ਸਹੇਲੀਆਂ ਮੇਰੇ ਨਾਲ ਹਨ ਅਸਾਂ ਕੁੱਲ ਅੱਠ ਅਸੀਂ ਮੈਨੂੰ ਆਦੀਆਂ ਫਾਤਿਮਾ ਤੂੰ ਇੱਥੇ ਖੜ ਜਾ ਅਸੀਂ ਗੁਸਲ ਕਰ ਲਾ ਬਾਬਾ ਜੀ ਪੁਰਾਣੇ ਜ਼ਾਕਿਰ ਮਿੰਬਰ ਤੇ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾਏ ਜੀ ਇਹਨਾਂ ਦੀ ਮੌਜੂਦਗੀ ਸਤਰਾ ਦਾ ਅਸੀਂ ਗੁਸਲ ਕਰ ਲਵਾਂ ਉਹ ਗੁਸਲ ਕਰਨ ਲੱਗ ਗਈਆਂ ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਪੁਸ਼ਾਕਾਂ ਕੋਲ ਮੈਂ ਖੜ ਗਈ ਉਹਨਾਂ ਕਿਹਾ ਜੀ ਤੁਸੀਂ ਪੁਸ਼ਾਕਾਂ ਕੋਲ ਖਲੋਵੋ ਅਸੀਂ ਗੁਸਲ ਕਰ ਲਵਾਂ ਯਾ ਅਲੀ ਮੈਂ ਇਹਨੇ ਬੜਾ ਕਮਾਲ ਜਿਹਾ ਨਜ਼ਾਰਾ ਆਈ ਮੈਂ ਸੈਲ ਕਰਨ ਵਾਸਤੇ ਤੁਰ ਪਈ ਵਾਪਸ ਆਵਾਂ ਤਾਂ ਉਸ ਜਗ੍ਹਾ ਤੇ ਪੁਸ਼ਾਕਾਂ ਕੋਈ ਨਾ ਹਾਏ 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 ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਉਸ ਜਗ੍ਹਾ ਤੇ ਨਤੀਜੇ ਸਮਝ ਪਏ ਉਸ ਜਗ੍ਹਾ ਤੇ ਪੁਸ਼ਾਕਾਂ ਕੋਈ ਨਾ ਯਾ ਅਲੀ ਮੈਂ ਬੜੀ ਪਰੇਸ਼ਾਨ ਹੋ ਗਈ ਇਹ ਪੁੱਤਰ ਨੂੰ ਵਾਕਾ ਪੈ ਸੁਣਾਉਂਦਾ ਮੈਂ ਬੜੀ ਪਰੇਸ਼ਾਨ ਹੋ ਗਈ ਅੰਮਾ ਫਿਰ ਤੁਸੀਂ ਕਿਆ ਕੀਤਾ ਅਲੀ ਸਾਡੇ ਵਡੇਰਿਆਂ ਇੱਕ ਵਿਰਧ ਪਕਾਇਆ ਹੋਇਆ ਈ ਉਹ ਮੈਂ ਇੰਨੇ ਮਦੀਨੇ ਵਾਲੇ ਪਾਸੇ ਮੂੰਹ ਕੀਤਾ ਤਾਂ ਮੈਂ ਉਹ ਵਿਰਧ ਚ ਪਕਾਇਆ ਕੋਈ ਜਵਾਨ ਆਇਆ ਘੋੜੇ ਤੇ ਸਵਾਰ ਬੜਾ ਹਸੀਨ ਜਮੀਲ ਉਸਨੇ ਆ ਤੇ ਮੈਨੂੰ ਕੱਪੜੇ ਦਿੱਤੇ ਹਾਏ ਅੰਮਾ ਉਸ ਤੁਹਾਨੂੰ ਕੱਪੜੇ ਦਿੱਤੇ ਮੁੜ ਤੁਸੀਂ ਵੀ ਉਹਨੂੰ ਕਸ਼ ਦਿੱਤੀ ਜੀ ਬਿਲਕੁਲ ਮੈਂ ਇਹ ਖਾਰ ਉਹਨਾਂ ਨੂੰ ਦਿੱਤਾ ਨਤੀਜਾ ਸਮਝੇ ਭਾਈ ਬੋਏ ਨਹੀਂ ਮਿਲਣੀ ਬਾਈ ਮਿਹਨਤ ਨੌਕਰ ਦੀ ਚੱਕ ਹਾਂਜੀ ਮੈਂ ਉਹਨੂੰ ਇੱਕ ਹਾਰ ਦਿੱਤਾ ਮੌਲਾ ਅਲੀ ਨੇ ਇਹਨੇ ਜੇਬ ਵਿੱਚ ਹੱਥ ਪਾਇਆ ਸਾਹਮਣੇ ਅੰਮਾ ਸੁਣਾਣੇ ਉਹ ਹਾਰ ਹੈ ਕੋਈ ਹੋਰ ਹੈ ਹੈਦਰੀ ਤੁਹਾਡੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਅੰਮਾ ਉਹ ਹਾਰ ਹੈ ਕੋਈ ਹੋਰ ਹੈ ਇੱਕ ਸੱਤਰ ਹੋਰ ਆਖਾਂ ਅੱਛਾ ਗੁਲਾਮ ਸਨ ਪੜ ਲਵਾਂਗੇ ਅੱਛਾ ਅੱਛਾ ਗੁਲਾਮ ਸਨ ਆਦਾ ਵੀ ਦੋ ਘੰਟੇ ਪੜ ਲਵਾਂਗੇ ਠੀਕ ਹੈ ਜੀ ਅਸਾਹ ਬਾਨੀ ਹੈ ਚਲੋ ਇੱਕ ਸੱਤਰ ਮੈਂ ਹੋਰ ਆਦਾ ਇੱਕ ਬੰਦਾ ਮਾਸੂਮ ਕੋਲ ਆਏ ਅਦਾ ਮੌਲਾ ਮੈਂ ਰੋਜ਼ਾ ਰੱਖਿਆ ਉਹ ਮੋਮਿਨ ਆਇਆ ਜ਼ਾਕਰ ਨਹੀਂ ਆਇਆ ਤੁਸੀਂ ਬੁਲੰਦੇ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਪਏ ਅੱਲਾ ਤੁਹਾਡੀ ਜ਼ਿੰਦਗੀ ਕਰੇ ਗਰਮੀ ਵੀ ਹੈ ਅੱਜ ਤਾਂ ਸਭ ਪੱਖੇ ਲਵਾ ਦਿੱਤੇ ਭਾਵੇਂ ਤਰੇ ਚਾਰ ਚੱਲਦੇ ਪੈਂਦੇ ਬੰਦ ਹੀ ਖਲੇ ਜੇ ਲੱਗੇ ਤਾਂ ਖਲੇ ਨਾ ਜੀ ਅੱਜ ਇਹਨ ਤਾਂ ਸਹੀ ਤੁਹਾਡੀ ਅੱਲਾ ਜ਼ਿੰਦਗੀ ਜਿਹੜੇ ਪੱਖੇ ਦੇ ਅੱਗੂ ਬੈਠੇ ਉਹ ਨਹੀਂ ਬੁਲੈਂਦੇ ਜਿਹੜੇ ਅੱਗੂ ਬਗੈਰ ਬੈਠੇ ਬੁਲੈਂਦੇ ਠੀਕ ਹੈ ਅੱਛਾ ਸਹੀ ਜੀ ਮੈਂ ਰੋਜ਼ਾ ਰੱਖਿਆ ਸਰਕਾਰ ਹੈਗਾ ਤੋ ਰੋਜ਼ਾ ਕੋਈ ਨਹੀਂ ਰੱਖਿਆ ਉਹ ਸਾਈ ਹੁਣ ਰਮਜ਼ਾਨ ਵਾਲਾ ਮਹੀਨਾ ਹੀ ਚਲਾ ਗਿਆ ਮੋੜੀ ਚੁੱਪ ਬੈਠੇ ਹੋ ਰਮਜ਼ਾਨ ਵਾਲਾ ਮਹੀਨਾ ਮੋੜ ਅਮਸੀ ਹੈ ਠੀਕ ਸਾਈ ਮੈਂ ਰੋਜ਼ਾ ਰੱਖਿਆ ਸਰਕਾਰ ਰੱਖਿਆ ਮੈਂ ਮੁੜ ਪਿਆ ਦਾ ਮੈਂ ਨਬੀਆਂ ਦਾ ਸੁਲਤਾਨ ਹਾਂ ਤੋ ਰੋਜ਼ਾ ਕੋਈ ਨਹੀਂ ਰੱਖਿਆ ਸਮਰ ਭਾਈ ਮੈਂ ਰੋਜ਼ਾ ਮੈਂ ਰੱਖਿਆ ਸਰਕਾਰ ਨੇ ਤੂੰ ਕੋਈ ਨਹੀਂ ਰੱਖਿਆ ਜੀ ਮੇਰੀ ਸੌਜਾ ਗਵਾ ਹੈ ਮੇਰੀਆਂ ਦੋ ਧੀਆਂ ਗਵਾ ਮੈਂ ਰੋਜ਼ਾ ਰੱਖਿਆ ਸਰਕਾਰ ਮੈਂ ਗੱਲ ਸੁਣ ਲਏ ਮੈਂ ਨਬੀਆਂ ਦਾ ਸੁਲਤਾਨ ਹਾਂ ਮੈਂ ਸਾਰਾ ਕੋਈ ਜਾਣਦਾ ਮੁੜ ਤੋਂ ਰੱਖਿਓ ਸੀ ਨਾ ਮੈਂ ਕਬੂਲ ਕੀਤਾ ਨਾ ਮੇਰੇ ਅੱਲਾਹ ਕਬੂਲ ਕੀਤਾ ਹੈਦਰੀ ਸਾਈ ਨਾ ਮੈਂ ਕਬੂਲ ਕੀਤਾ ਨਾ ਮੇਰੇ ਅੱਲਾਹ ਇਹ ਕੀ ਵਜ੍ਹਾ ਕੀ ਸਾਈ ਮੈਂ ਸਹਿਰੀ ਕੀਤੀ ਹੁਣ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਅਫਤਾਰੀ ਕਰਨੀ ਆਇਆ ਖਾਣਾ ਮੈਂ ਘਰ ਤਾਂ ਚੰਗੀ ਅਫਤਾਰੀ ਮਿਲਦੀ ਨਹੀਂ ਇੱਥੇ ਚੰਗੀ ਮਿਲਦੀ ਅੱਜ ਰਮਜ਼ਾਨ ਵਾਲਾ ਮਹੀਨਾ ਚੜ ਪਵੇ ਕਹਿਣ ਰੋਜ਼ਾ ਹੋਵੇ ਨਾ ਹੋਵੇ ਅੱਗੇ ਪਿੱਛੇ ਭਾਵੇਂ ਆਵੇ ਜਾਂ ਨਾ ਆਵੇ ਜਿਹੜਾ ਰਮਜ਼ਾਨ ਵਾਲਾ ਮਹੀਨਾ ਹੋਵੇ ਮਸਜਿਦ ਦੀ ਪਹਿਲੀ ਸਾਫ਼ ਅੱਲਾਹ ਤੁਹਾਡੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਰਾਜ਼ ਫਰਮਾਵੇ ਅਸੀਂ ਅੱਗੋਂ ਥਾਲ ਭਰੇ ਪਏ ਹੁੰਦੇ ਇੱਕ ਉੱਚੀ ਸਲਵਾਰ ਪੜੋ ਬਾਵਾ ਸੇ ਬੁਲੰਦ ਅੱਲਾਹੁਮਾ ਸੱਲ ਅਲਾ ਮੁਹੰਮਦ ਵਾ ਆਲ ਮੁਹੰਮਦ
حیدری ممبر پاک تے او شخصیت آئیے جنہ دعا نال کئی نام ور ذاکر بنا چکے بابا نہ لینا بس مساری صاحب میرے دل میں تھا ہی کلوز کر میں تو مسائب بابا جی زیادہ دیر نہیں بھاونا چاہتا فضائل بڑا ہو گیا جی اسا بانی ہے اللہ تھوڑی زندگی دراز فرماوے اتنی عزت دا مالک ہے علی کوفے دے ممبر تے بہ کے بہو رونا ہے صدقے ہوواں صدقے ہوواں صدقے ہوواں باوے جی اور دے دتے ہو سبق انہاں دی موجودگی چ اسا سنا رہے ہیں اللہ تھوڑی زندگی دراز فرماوے رونا بہو ہے حسن حسین نے پیون روندا ڈٹھے بابا بابا ہن تا وسدا پی ہے ہن کیوں رونے سید رونا داڑی ہنجو نال پس گئی وین کر کے تے بچڑا روندا تا وسدا پیاں میرے وسدے ویلے میری دھیاں میری شاہی آ ویکھن صدقے ہوواں صدقے ہوواں جڑے پرانے عہدیدار جمع ہو بھائی صدقے تھوڑی ہے قبول ہوے تھوڑا ماتم میں چاہنا میری دھیاں میری شاہی آ ویکھن حسن چپریے حسین دی داڑی ہنجو نال پس گئی بابا انہاں نوں جو سڈین ہے انہاں دے قران دے ورکی دائیں تبدیل کر دی بابا اتنا لمبا سفر کیویں کر سن میں چاہنا میری دھیاں میری شاہیہ ویکھن تے وین کر کے حسن یاد رکھ لوے جے ویلے میری دھیاں دے ماملا میں کوفے دے باہر میں نے اطلاع دی وے میں دھیاں دے ماملا دی مہار خود نہ پیساں ہائے کیا بات ہے بھائی صدقے ہو جاواں شریفوں پتر ٹر پے چند قدم چائے یاد رکھیں حسن پانچ دن پہلے تتہید کور دے اندر ماملا لے ونی آئے میری دھیاں نو ماملا تے چڑھن دے لان دا ول سکھائے میری دھیاں کدی ماملا تے سوار ہوئیاں مرحبا امیر بندہ نا بھائی جس نے آئی نہیں کیتی کیا بات ہے بھائی صدقے ہو جاواں تہاڈے وین قبول ہوون تہاڈے وین بقیت تک پہنچن شریفوں ٹر پے بی بی نو پتہ چلے جو میرے بھرا کوفے چھو آ گئے تاریخ دی تتہید کوٹ چ کرسیاں لگ گئیاں درمیان چلی دی وڈی تھی دی کرسی لگی سجو جناب حسن دی لگی کھبیو جناب حسین دی لگی تو کتنی اگلی ستر تے ہائے کرسے شریفو باقی سارے بھرا کانڈل پچھو کھلوندے ہیں غازی ساری زندگی حسین دی جوتی والے پاسے ویکھیا مرحبا مرحبا حسین اجر دے وی پئی غازی ساری زندگی حسین بادشاہ دی جوتی والے پاسے ویکھیا تے بی بی نوں پتہ چلے جو بھرا آ گئے شریفو منظر کیڑا ہے چاہ نوکرانی نے سجو نہ پیو چاہ نوکرانی نے کھبیو نہ پیو اجا اٹھواں قدم نہ چایا وین کر کے دی مینوں بہاؤ جو میں تھک پئی ہاں واہ واہ کیا بات ہے جڑے سمجھن مینوں نوکراں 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 مینوں بہاؤ میں تھک پئی ہاں نارائن شاہ جی دعا کرنی ہے تہاڈی ہی دعاواں دے اسی ذاکر ہیں بالکل ایک سطر آخر میں وین کیا کر بہ گئی کرسی سے حسن دروے دیے تو حسن ہی روندا ہے حسین دروے دیے تو حسین ہی روندا ہے وین کر کے حسن حسین روندے کیوں ہو وجہ کیا ہے منہ پہ روندے ہو روندے تائیں جو بابے آکھے میری دھیاں نو کوفے لایا تے تو تے گھر چ کدی نہیں توری روندے تائیں وین کر کے دے ویر ویندیاں پر دسو وجنا کیڑی چیز تے سید دا محملت وجنا ہے کن کر کے دے ویر حسن مینوں تیری عزت دی قسم ہے مینوں پتہ ہی نہیں مامل سڑیندے کینو ہے مرحبا مرحبا نوکراں جی نوکراں میری حاضری قبول ہو گئی کیا بات ہے اسی ذاکری دا میں کہلا حقیقت اگریا اتنے ہی ہوندا ہے نوکراں لکھ وری آکھ دے نوکر میں کدی معاملہ تے سوار ہوئیاں میں کدی معاملہ ڈٹھن شریفوں حسین بادشاہ نے اشارہ کیتا غازی معاملہ کہنا غازی معاملہ بھائی ٹریے بی بی سجے بھرا کھبے بھرا معاملہ سوار ہوئے لگی تے غازی نے ہاتھ ودھایا بی بی وسدا ویلا آئی بی بی نوکر دے ہاتھ پیر ہے بی بی نے پیر رکھے سجو حسن نے سہارا دیتا ہے تیری بے ساختہ ہے نہ نکل ویسی میری پینیوں خراہ تے مذہب نہ کراں سجو حسن نے سہارا دیتا ہے کبھیوں جناب حسین نے سہارا دیتا ہے یا علی کر کے بی بی امام ملش بیٹھی غازی دو کیڑا منظر ہے امام مل ہے امام دے نال پیر دے نشان مٹا کے علی دی دھی شل اینے وستی رہیں شلا بھراواں دے نال اینے وستی رہیں نوکراں نوکراں ہزار مرتبہ آکھاں میں میری نوکری ہے میں آزاداراں دی جُتی دی نوکراں شریف امام مل وچ بیٹھی
کتاب دے لفظ پہ پڑھدا صحیح آزاد دی موجودگی دے وچ شریف اجا محمد بہرمان غازی بہر ہے اسمان والے پاس ویکھ کے فرمیندن الحجاب فرشتوں پردہ کرو جو علی دی وڈی دھی بہر پیان دی ہے ہائے میں صدقے ہوں علی دی وڈی دھی بہر پے تاریخ علی امام ٹر پے کوفہ دے بار واقعت علی نو پتہ چلے وین سنن بھائی علی نو پتہ بھائی جان تجھی مدد کریں آواز دے میں وین پے کردا ماما لائے کوفہ دے باروں تے علی بادشاہ نو پتہ چلے تو جیاں دے ماما لا گئے نے تاریخ دی کوئی غلام نس کوئی نال نس کلا آئے آت دھید مامل دی مہا نپیس مامل دوسرا یا تیسرا قدم چاہے جتھے مامل جی بیٹھے اتھائی بیٹھ کے وین کی تس حسن حسین غازی حنفیہ دسو میرے مامل دی مہا گھون نپیان دے حسن وین کر گیا دا نا حسن نپیان دے نا حسین نپیان دے نا حلفیہ نپیان دے نا غازی نپیان دے آئے حسن مڑکاؤں نپیان دے وین کر گیا دا اور کوئی نہیں بابا علی نبیان مرحبا مرحبا توڑے وین کے بولون کیا بات ہے ماتم کرنا لیا نوکنا میں ہزار مرتبہ آخ دے وین کر گیا دا اور کوئی نہیں بابا علی نبیان دے جتے بیٹھی آئی وین بلند کی دے وین کر گیا دی ہزار مامل با ایکی میں ہو سکتا ہے دیا میں مامل جبوا بابا مہار نپے صدقے ہواں نوکراں بھائی ہزار مرتبہ میری نوکری ہے نوکراں بابا مانولا نوکراں ہزار مرتبہ آنکھ دے ہواں وین کر کے سیدہ دا بیٹھی رہا میں ڈسین دا پیاں تو اتنی عزتی مالک ہے شریفہ محمد ٹر میں کوفہ دے بازار جا گئے علی دا وین ہے بچڑا محمد در رہا سامنے کوفہ دا دربار ہے سامنے کوفہ دا صدر بازار ہے اولے علی دی تھی جتے بیٹھ ठी आई वैन बलंद की दल वैन करके दिए बाबा दरबार बाजार पुत्रन दसीद मैं तेरी इज्जत अली दिया इस वतन दे आजाद और अली जितना बहादुर आई दाड़ी हजवा नाल पुस गई है वैन करके दनरवान नित पख तो सलामत नहीं रहे ते वंदे मौसम रंग बदला है वैन करके दमत मावा ٹھال بخت ونجی ویج مرحبا نوکرہ بھائی میری نوکرہ بابا ہزار مرتبہ وین کر کے سیدہ دنروانیت بخت سلامت نہیں رہ دے تے وین دے موسم رنگ بدلائے وین کر کے دن مطمع وانگو ٹھال بخت ونجی ویج دربار دے آئے وین کر کے سیدہ دا انو حق نہیں ملیا تیرا برگا لازے مرحبا کیا بات ہے نوکرہ ہزار مرتبہ کھا بھائی جیویں لیا کھا انو حق نہیں ملیا تیرا برگا لازی جتے بیٹی آئی وین بلند کی دل وین کر کے دی بابا او دے پیو دا پوتر ہاو کوئی نہیں بابا تیتا ہی گئی دربار جی آئے وین کر گیا دیا میں بین اٹھارا او بھائی دی جڑے نکا مرحبا الحمدللہ نوکرہ حسن ناربے پہاڑ میں سیب دے جڑا اجا جڑے حوالے کرنے جیویل علی دی وڈی دی آنکھے جو میں نوکرہ ہزار مرتبہ نوکرہ جیویل علی دی وڈی دی آنکھے جو میں اٹھارا بھیرا وان دی بھینا علی جتنا بہادر ہے ہزاروں گتار رنے وین کر کے دنا روحے نیار زیمان بھیرا وان دے تے آوے دیا ہے نا تنہایا وین کر کے دن آوے دن وقت شریفہ دے چاند روز دیا ہے